هلڪيون ۽ ڦڪيون ٺڪريون ميٽ ۽ ملتاني مٽيء جي نالي سان بازار ۾ موجود آهن. سنڌيء ۾ انهن کي ميٽ چئجي ٿو. اها مٽي سنڌ جي مخصوص جبلن ۾ سرنگن کي کوٽري ڪڍي ويندي آهي. قديم زماني کان هن کي وار ڌوئڻ ۽ کل جي بيمارين جي علاج لاء استعمال ڪيو ويندو آهي، جڏهن ته لکائيء لاء تختيون ٺاهڻ ۾ به هن جو استعمال عام رهيو آهي. هن مٽيء ۾ تيل ۽ پاڻيء کي جذب ڪرڻ جي وڏي صلاحيت هوندي آهي. جديد دور ۾ به هن کي چهري تي رونق آڻڻ لاء ماسڪ جي صورت ۾ استعمال ڪيو ويندو آهي. ميٽ ۾ کوڙ فائديمند معدنيات هونديون آهن، جنهن جي ڪري هن کي صنعتي ۽ ٻين شين ۾ استعمال ڪيو ويندو آهي. هن کي ايڪسپورٽ به ڪيو وڃي ٿو. ميٽ پنهنجي چهري ۽ وارن جي سار سنڀال لاء هڪ سٺو، سستو ۽ قدرتي ذريعو آهي، ڇو ته هي معدنيات سان مالامال هوندو آهي. هن ۾ ميگنيشيم، ڪيلشم ۽ آئرن هوندا آهن، جيڪي کل ۽ وارن کي صحتمند بڻائين ٿا. گرمين ۾ هي کل کي ٿڌو رکندو آهي ۽ کل جو ساڙو ۽ سوڄ ختم ڪرڻ ۾ مدد ڪري ٿو. وارن مان خشڪيء کي ختم ڪرڻ لاء به ميٽ فائديمند آهي ۽ هن سان وارن جي چمڪ به وڌي ويندي آهي. ميٽ کي استعمال ڪرڻ جا ته ڪيترائي طريقا آهن، جن ۾ اسڪرب ٺاهڻ، ماسڪ ٺاهڻ وغيره شامل آهن. ڪجهه طريقن ۾ ميٽ سان ٻيون شيون به ملايون وڃن ٿيون، جهڙوڪ سرينهن جو تيل وغيره. اهي سڀ طريقا مناسب آهن ۽ انهن جو ڪو نقصان نه آهي. جيڪي ميٽ استعمال ڪندا آهن، اهي بنا خوف خطري جي ميٽ استعمال ڪري سگهن ٿا. اوهان کي ٻڌائيندا هلون ته ميٽ رڳو مقامي سطح تي نه پر عالمي سطح تي استعمال ڪيو وڃي ٿو ۽ وڏا وڏا برينڊز دنيا ۾ هن جا ماسڪ ۽ ميٽ مان ٺهيل ٻيون شيون اعليٰ پيڪنگ سان وڪرو ڪن ٿا ۽ انهن جو اگهه به وڏو وصول ڪن ٿا پر هتي اوهان کي ساڳي شيء ٻن ٽن رپين ۾ ملي ويندي آهي. ميٽ کي ملتاني مٽي چوندا آهن ۽ ماڻهو اهو سمجهندا هوندا ته ميٽ ملتان مان نڪرندو آهي پر ڄاڻي وٺو ته اها معدنيات به سنڌ جي شهر خيرپور مان ئي نڪري ٿي. خيرپور جا رهواسي ٻڌائن ٿا ته ملتان جي واپارين خيرپور مان مٽي ڪڍي وڪڻڻ شروع ڪئي، جنهن کان پوء هن جو نالو ملتاني مٽي پئجي ويو، پر هي خيرپور جي معدني مٽي آهي. هوڏانهن ڀارت ۾ به ميٽ کي ملتاني مٽي چوندا آهن. ميٽ جا ٻيا کوڙ فائدا آهن، پر اڪثر عورتون يا ڪجهه مرد ميٽ کي کائيندا به آهن. ميٽ جو ذائقو اهڙو هوندو آهي جو ماڻهو هن جو عادي بڻجي ويندو آهي ۽ هن کي کائڻ کان سوا رهي ناهي سگهندو. پر ڄاڻي وٺو ته ميٽ کائڻ صحت لاء ڪو فائديمند نه آهي. ميٽ بنيادي طور تي جسم جي ٻاهرين حصن لاء استعمال ٿيندو آهي، جيئن چهرو، وار يا کل. جيڪڏهن ڪير ميٽ کائي ٿو ته ان کي الٽي، پيٽ ۾ سور ۽ قبض جا مسئلا ٿي سگهن ٿا. ميٽ ۾ ڪڏهن ڪڏهن ٻيون شيون به ملي سگهن ٿيون، جيڪي صحت لاء نقصانڪار هونديون. جيڪڏهن ڪير ميٽ کائي ٿو ۽ ان جو ردعمل ظاهر ٿئي ٿو ته کيس فوري طبي امداد وٺڻ گهرجي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.